بابا، ڈاکٹر کوں سݙوایام، آوݨ والا ہوسی۔ تیݙی طبیعت اڄ سیٹ کروینے ہیں۔ جلدی سݙوا، طبیعت۔ با آوݨ والا ہوسی۔ با رستے تے ہوسی، میں آکھ آیاں۔ جلدی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آؤ ڈاکٹر صاحب، آؤ۔ کیویں حال ہے؟ خیریت ہے؟ شکر اللہ پاک دا۔ آؤ، مہربانی کے۔ کتھا تہاݙا مریض ہو؟ السلام علیکم۔ کیا حال ہے؟ خیر ہے۔ طبیعت دا حال ہے؟ طبیعت ٻہوں ناساز ہے۔ کیا چیز ہے؟ اللہ دی امان ہووی۔ ادھر کنے میں میٹر ریڈنگ والا ہی دے۔ چیک کروں ݙیکھاں کمپیوٹر۔ خبر کرو ڈاکٹر صاحب۔ جلدی کر، جلدی کر۔ ڄݨے دی ڄݨا طبیعت ٻہوں زیادہ خراب ہے۔ آؤ ڈاکٹر صاحب۔ خیال نال کرے، اڳے ترے بندے پچھوں لڳے ودے، ترے بندے کوں ٹور ہے وے۔ ٹینشن نہ گھن، انشاءاللہ ایندا نمبر لڳ ڳیا۔ ہاں۔ کیا آہدے پئے ڈاکٹر صاحب؟ میں آکھیا انشاءاللہ جلدی سیٹ تھی، انشاءاللہ جلدی۔ ڈاکٹر صاحب ٻہوں مشہور ہن انگلینڈ دے وچ، آپریشن کرن وݙے جانوراں دا، نہیں نہیں، انساناں دا۔ ڄݨا ڄݨا کا میکوں لڳدا سیاہ ختم ہے نا۔ ٻیا کجھ کھادی پیتی اس؟ بھائی، او کھیر شیر پیندا رہندا بس۔ روٹی موٹی نہیں کھاندا پیندا؟ روٹی خوراک شاید نہیں کھاندا۔ کݙݨ دی؟ تقریباً ہفتہ کھن تھی ڳئے۔ ڄݨے طبیعت ٻہوں زیادہ ڈھلی ہے بھائی۔ ڈاکٹر صاحب، علاج تاں نہ کرواوݨا پوسی؟ انشاءاللہ۔ ہیں؟ نہیں نہیں، میرا مطلب ہے کہ جلدی سیٹ تھی ویسے انشاءاللہ۔ انشاءاللہ سیٹ تھی ویسے، اللہ دا حکم۔ چھوہر توں آ نہ ݙے تھوڑا سیٹ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ توں ٹینشن نہ گھن، انشاءاللہ تیرا پکا۔ ہاں، پیا کرو۔ اللہ دا حکم نال۔ آ ݙیکھو چھوہر۔ ڈاکٹر صاحب، اے گتھلی کیڑھے ڈاکٹر کوں سوئی دے؟ ایکوں رکھو، رکھو، اندر رکھو۔ چھوہر، تیرے بھرکے دی طبیعت ٻہوں خراب ہو۔ جی۔ اے تھیا پئے ہݨ ہارٹ دا مریض۔ ٹھیک۔ تے کہیں قسم دی کوئی وݙی غمی والی ڳالھ ایکوں نہ ݙسیسو، تے ہتھاں دے وچ چوا ویسے۔ اچھا۔ ہوا والی کار اُݙا ویسے۔ اچھا۔ تے کوئی خوشی والی ڳالھ ایکوں نہ ݙسیسو۔ ٹھیک۔ ٹھیک ہے بھرا؟ جو اگر ایندی بہتری چاہندے وے۔ ہاں، سمجھے نا؟ ایکوں کہیں قسم دی جان نہیں کریسو۔ باقی جان دوائیاں موائیاں ہن، انشاءاللہ توں اتھاں کلینک چکر لا چھوڑ، تاں میں دوائیاں لکھ ݙینداں بھرا۔ ٹھیک ہے؟ ڈاکٹر صاحب، گھڑیال اتھاں کیوں لائی ودے وے؟ اے لئی پتہ نا جانا ٹائم چیک۔ نمبر ڈاکٹر صاحب، ٹائم رہندا۔ نمبر ݙتی ونڄو نا میں۔ ہاں، لکھو۔ اوئے نکچونے دی شکل والا پیو، کجھ کھوائی پیائی کرو۔ اے کھوائی پلائی کر۔ ہاں، ٹھیک۔ سکدا میں ہݙیاں کوں۔ ٹھیک، ٹھیک۔ چل آ جلوں، آ جلوں، آؤ۔ ابا حال طبیعت دا؟ اللہ دا شکر ہے پتر، چنڳی ہے۔ ٹائٹ۔ اللہ۔ اڳے کول کجھ بہتر ہے؟ ہاں، اڳے کول بہتر ہے۔ ہݨ ڈاکٹر تکڑا ہے۔ تکڑا ڈاکٹر ہے چھوہر۔ رات کھاندا ہے، موٹا ہے۔ ہاں، اے میں دروازے ݙٹھیا وا۔ آ ڳیا لالا، آؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچے غلام دا گھر ایہو ہے؟ جی ہاں، جی ہاں، ایہو ہے۔ اچھا، کتھے ہے؟ او، طبیعت تھوڑی خراب ہے نا۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ میں آیا خیر نال ہے وے۔ کمپنی کول آیا ودا، کمپنی کولوں۔ اچھا۔ چاچے غلام دی لڳی ہے لاٹری۔ اچھا۔ 3 کروڑ روپے دی۔ او کتھے غلام دو چاچا کوں میں آپے ݙسینداں۔ نہیں، اوندی طبیعت خراب، میں اوکوں ݙسا چھوڑیساں۔ اچھا، تے لاٹری اوندی لڳی پئی تے کل دفتر وچ آ کے نا، تساں اپݨے پیسے چا ونڄے۔ ٹھیک۔ تے پیو کوں نال لازمی گھدی آویں۔ ٹھیک ہے۔ اوندے تے انگوٹھے منگوٹھے لاوݨے۔ ٹھیک ہے، پیسے تیرے پیو کوں ݙیسوں، اوکوں نال گھن کے آویں۔ اچھا، بوتل وچ آؤ۔ نہ، نہ، بوتل چا توں آپ پی، اچھا۔ اساں ویندے ہیں۔ ٹھیک ہے؟ ٹھیک، مہربانی۔ تابعدار۔ 3 کروڑ دی لاٹری۔ ہائے اللہ پاک آ، تیرا شکر ہے۔ ایک مسئلہ ٻیا ہے، ابے کیویں ݙساواں، طبیعت خراب ہے۔ اچھا، ڈاکٹر نال ݙیکھݨ مشورہ کرینے ہیں، ڈاکٹر کوں سݙوینے ہیں۔ بابا ڈاکٹر صاحب، تہاݙی گھنٹی آ پئی نے۔ فون آ لڳا وا، ہاں۔ السلام علیکم ڈاکٹر، حال ݙیو۔ او میں چاچے غلام دا پتر الویندا پیا۔ ارے وت کیویں گھنٹی کیتی وے؟ جی آؤں دیوار تساں آیا وے ساݙے گھر مریض ݙیکھݨ۔ او آؤ آنا ذرا تھوڑے نال ڳالھ بات آئی۔ جی ہاں، خوشی دی ڳالھ ہے۔ اچھا، وت کوئی خوشی دی خبر ہے؟ بھرکے کوں ݙساوݨ کوں پہلے سوچیندے پئے ہاسے، اساں آکھیا چلو ڈاکٹر توں گھنٹی کر گھنوں۔ اچھا، اچھا، بابے کوں حالے نہ ݙساویں، میں آپ آساں تاں تیکوں اوندا مسئلے دا حل کر ݙینا۔ یار، ایہو کوئی مسئلہ ݙساؤ نا۔ جی ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ میں آندا۔ جی ہاں۔ آ ونڄو، آ ونڄو، آ ونڄو، میں گھر ہاں۔ منٹ ہے بس، آیا ہݨ۔ اوکے۔ میں لڳدے ڈاکٹر صاحب آ ڳئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں بدریا، کیا حال ہے؟ آؤ، آؤ، تہاݙی بہت سخت ضرورت ہے ساکوں۔ خیر ہووے، وت کے تھی ڳیا؟ پہلے تہاکوں میں ݙساواں چا خوشی دی ڳالھ کے۔ جگر ݙساؤ ݙے۔ اللہ، اے کمپنی چوں بندہ۔ اچھا۔ ابے میرے دی نکلی پئی لاٹری 3 کروڑ دی۔ نہ کر۔ 3 کروڑ؟ 3 کروڑ؟ کروڑ دی لاٹری نکلی۔ منشی سو جی میں سیلری نکلیا۔ اچھا۔ چپ کرو، ݙساوݨا کہیں کوں نہیں، ٹھیک ہے۔ ہݨ میں سوچیندا کھڑا ڈاکٹر صاحب، وݙکے کوں میں کیویں ݙساواں؟ میں آ ڳیا، ایندا حل تاں میں کڈھ ݙیندا۔ ٹھیک ہے؟ ایہو، ایہو، حل کڈھو، حل کڈھو۔ وݙکے کوں ݙے پھا، رل کے گھنسوں 3 کروڑ روپیہ۔ چار ݙسائیں الو دا پٹھا۔ توں چھوہرے تے آ رکھا چھوہر، بس توں اتھیں کھڑو۔ اساں وینے وݙکے دا حال وال چاہنا ہونا جانا کریں۔ توں کوئی چاہ پاݨی لین کر بس۔ خیر نال ہے۔ بس ٹینشن نہ گھن۔ پاݨی پلا ساکوں پاݨی۔ ٹھیک، میں چاہ۔ ہاں منشیا۔ 3 کروڑ دی بل ہو ڳئے منشیا۔ ساری زندگی بڑی ہوئی۔ میں تاں چاچے نال لین لڑاؤں کوئی۔ میں تاں آہدا انہاں ݙوہاں کوں ݙینے پھا، زہر دی پڑی ودی ہے کوئی۔ توں پتر یار، میں وݙکے تے قابو نہیں۔ ٹینشن نہیں۔ السلام علیکم۔ وݙکا، کیا حال ہے؟ خیر خیریت۔ طبیعت صحت؟ وݙکا، اڄاں جیندے پئے وے؟ جی ہاں، جی ہاں۔ اوئے اللہ تم سݨا۔ خیر ہے۔ طبیعت چنڳی ہے؟ کیویں کوئی آرام آیا ہے؟ ہاں۔ میں کݙے کہ ونڄاں وݙکے دا حال چاہواں۔ ہاں، بے۔ ݙے حال۔ طبیعت ہݨ چنڳی ہے، اللہ ٹھیک ٹھاک ہے۔ ہاں۔ اچھا، ہاں، وݙکا ڳالھ کرݨی ہے۔ میں کہ ونڄاں کوئی حال وال ونڈی آواں دل دے۔ ہاں۔ مونجھا آئی میرا دل، میں کہ ونڄاں کوئی حال وال ونڈ آواں۔ اے فرض کیتا اگر تیری کوئی لاٹری نکل پووے، 3 کروڑ دی یا 4 کروڑ دی۔ میری قسمت کتنا چنڳی ہے۔ اوئے رب کوں وی ساری نکل پووے ودھ، ودھ جگر ایسے۔ آ ݙیکھا، مٹی والا تیل ہووے، بھا نہیں ٻلدی، ایݙی قسمت۔ اوئے، ایویں فرض کیتا اگر نکل وی آوے، ایویں سمجھ بس 3 کروڑ نکل آیا، اوندا ودھ کیتی سی۔ ادھی تیکوں ݙے ݙیساں۔ ہاں، منشیا۔ وݙکا، اڳے کیتے میرے ڈاکٹر صاحب مار سکے۔ میرے پتر کوں سادے کوں۔ او ڈاکٹر۔ او ڈاکٹر صاحب، کہتے پیا تہاکوں۔ وݙکا، کیویں خبر سݨا ݙتی، میرے ڈاکٹر کوں پڳا پتہ ہی خال۔